ڪنهن شراب ظهورا لاء تسبيح پڙهي، ڪنهن انگورن جي لالچ تي سجدا ڪيا. ڪو لائق عبادت سمجهي جهڪيو، ڪنهن جهنم جي دڙڪن کان خطبا چيا. مون به چاهيو ته مان تنهنجو نالو وٺان، تنهنجي تسبيح پڙهان، توکي هر هر جهڪان. پر منهنجي مقدر ۾ اهڙي هئي نوڪري، تنهنجي سجدي ڪرڻ جي نه مهلت ملي. مان به جي توکي جهڪيس پئي ته منهنجا ٻچا روز گوڏا وجهي پيٽ ۾ ٿي سوتا. پوء به مون کان پڇي ٿو، مان حاضر آهيان، مان حاضر آهيان. اي خدا، اي خدا! مان زماني جون سنگريز راهون رليس ۽ حياتي سڄي ڊوڙندو ئي رهيس. مون کان منزل هميشه ڪنارا ڪيا، وقت جي ڀيڙ ۾ مفت ماريو ويس. منهنجي مادر جو ڪوئي سهارو نه ٿيو. منهنجو جيون ۾ ايڏو ٿي نقصان ويو. مان زماني جا زندان ڪاٽيو اچان، پوء به مون کان پڇين ٿو، مان حاضر آهيان. اي خدا، اي خدا! منهنجي قسمت جا ڪاتب ذرا غور ڪر، منهنجي عملن جي بيشڪ ڀلي تون تور ڪر. منهنجي پورهيت هٿن جو پڙهي فلسفو، پوء به جي چاهين ٿو، تون مون کي پنهنجو ڀلي چور ڪر. مون حرن کي هلائي حج ڪيا، مون زمينن کي کيڙي زڪواتون ڏنيون. تنهنجو هاري به مان، تنهنجو پورهيت به مان. پوء به مون کان پڇي ٿو، مان حاضر آهيان، اي خدا، اي خدا!